لو معلت اب جرمن زقاطمه حماق فصامه نخل سب ان دناغص يركب كابزي حديف دما حزن ايرترا اب جرمن ان تبهله بستفالله محبراو ميدياون ان تزرغح زركب انتخون قدمي حدا معلتي بستفصمه حماق فصامه مالتون حدا ايرتراوي اب ميديا ماركتينج زبل اندا الكترونيكس بمتاو كلتا ناي جرمن زيغنت زلوم بكرا كمز وقام زفلت انتخون لو مدما بزحزن ملكعو بوليس جرمن نتي ودي عسرايت شعانتي عدمه نزي تقوارزي زفتصمه زوصحلو حدقا علو زي حدقا انتا يمسن نزبل حابريتو نواخم انوبلو نخون بتوساق دما بوليس جرمن بزعبا توم بكرا استوغو ناي جرمن زيغنت زلو خلته ودي عسراي حمشتي عامتن ودي عسراي خلتي عامتن توقيهم ما حكمنا آتيون كم زنبرا زفلتيو كنتات هيوتم ون لومي زرقيحو علو أبزيوان مدنقصي حساب حيزو يركب مالتيو مخنياتو تيودي عسراي حمشتي عدمه مسكحك حيزو خنتات بصيحو سل زنبرا نازياتهم كنتات هيوتون أبتي نايو علاتهم بيج مالتيو زوصو حادث صحف علو مالتيو نزين زامسولو حساباتن كومدما بوليس جرمن نتوم سدتنياتات إيرترا زهاوهم تأزازاتن نواخم انو بلون خون نزي چانل نازي حدش زخونهم سبسكرايب نولهم أولاتنا دما لايك شير نولهم مدباتنا سكاب موداتا حاويركم ناصنحو لومي فلي زبالة حماق زينا كاب جرمن انا تسمعي زلو ازي حماق زينا زي دما نخلو سب هلاي دما نتي اب جرمن زركو سدتنيا إيرترا انا دانا قصن ابزل على فرحي اتيو يركب مالتيو اب جرمن اب العلي سدتنياتات زغور وزلو حماق فصامي حزون ان غصله يركب كم زلو زحبرن تخون ازي كخون زخاله دما توم نبرتي اب جرمن زخونو ايرتراوያን اب العلي توم ناي جرمن زيغنت زلوم زبصحوم زلو حسيا بمملكاتيو تنتوم سدتنيا اب معسكر يخونو كاب معسكر وصاي دركو نغوهن مشتن حقتات ناوصو الناسقايومن ابزل على فرحن چنكتن هاتيوم ممزركو مالتيو كم زفلت قدمي حدا معلتي حدا ايرتراوي نخلت ناي جرمن زيغنت زلوهم بكارا كم زوغوم زفلتيو زي فصامه زي دما زدنگصن زفرحن كنتات ينيرو مالتيو مخنياتو حدا جرمناوي زخونه غدات انتدا بصحيو اتي سغمتي نخلوم نزوم ايرتراتات بلاي دما نتوم اب معسكر زركو زبصحوم سلا زخونه باركس زي ايرتراوزي نزوم كلته نا جرمن بكارا كوغون كلو ناي بزحات ايرتراويان هيوت زچنغن كوم دما افرح زاتون فصامتات ينيرو زي فصامه كونتو هايليو بيغا يوزبل حبريتاون ايتسانن مالتون ازي ايرتراوزي ناب جرمن كابز خيد كلتا عمتو زي مل انتقون بفلاي دما افتي فلما زنورو غعزو بزح عنكف كفغتيمو زنبرن ناستاس حدا عمت زاكل او ناي سدت مقد استوعز انتقون صنحيلو كنتات مستساقعلو اب جرمن دحري متاو دما استفلالي سرحتي ان سرح فلاي دما او شوق زتمسرته سرح زنورو انتقون باركس زي فصامه زي كفصمو اي خيلنيو ناتبهاله بستفلالي وهاو تريتو حبريتا انداتو هاو زنبر ايو مالتيو زي فصامه زي دما كونه تبهايل يخون وي دما زي تحسبه نغرغن هيوت كافتم زوغوم هيوت حدا سب سلسته ساعه دما ناي زي سب زي قصعات وي دما سغمتي خبد كم زبل بستفلالي وهاو تريتو انداتغلص نيريو نگر گن دمان خالت ممهری خون توهایلون سگمتی کوسدلو گدن یو زبل حبريتاون ايتسانن مالتيو مباركس بزحزن فصامه كمتي انو لكم افتي حدا غاز تفصمو لوان اتي ايرتراوي نافت دنكان اتيو منم زيغورو ناي كلته جرمن زيغنت زلو بكرا دحي موغا نافتي كبابي زموصو بوليس جرمن دما بنو كحزو ابز فتنلو اوان اتي ايرتراوي دما كحدم ابز مكرلو خنتات كم استبالاشين حما فصامه كم استفصمون بسفلالي معخنا زينا نتحبرن يريو مالتيو وناتو اتي ايرتراوي زي فصامه زي دحري مفصامو كملت وي دما كحدم ابز فتن اللوان بوليس جرمن دما باتيستو كوسطيت اغرو كم زوقعن حماقنيا كم سوقع دما نتحبر نيريو نغزي دما سلستيوم مالتون اتي كحدم زنبره ايرتراون كوم دما مسو زنبره عركون نيرو بتوسخ دماتي بخبي دواغا عستوقع كافتون كلته جرمناو استوقو مالتيو تقليلهم نا حكمنا زتوم انتقونو كنغرغن دما افتي غزنسو كافتون ناي كلته جرمن
ሓደ እቲ ብከቢድ ውቃዕቶ ወቂዕና ብህይወቱ ከም ዝሓለፈውን እናተሓበረ ነይሩ እዩ ማለት እዩ። ባርከስ ፖሊስ ጀርመን ድሕሪ ሞት ናይዚ ሰብ እዚ እዩ ነቲ ናይ ኤርትራዊ ክብድ ዝኾነ ስጉምትን ከምኡ ድማ ክትትልን ዝገበርሎም ካብዚ ተበጊሱ ድማ ነቶም ኣብ ማዓስከርን እቲ ሰብዚ ዝነብረሉ ዝነበረ ከባብን ብዝተፈላለዩ ፖላዊስ ብምሓዝ እዞም ሰባት እዚኦም ንኸይንቀሳቀሱ ማለት እውን ናይ ኤርትራ ትውልዲ ዘለዎም ኣብቲ ሕማቅ ፍጻመ ዝተፈጸመሉ ከባቢ ዝነብሩ ሰባት ንኸይንቀሳቀሱ እውን ትእዛዝ ተዋሂቦም ከም ዝነበረ ዝፍለጥ እዩ። ባርከስ ክቡራት ሰማዕትና ሎሚ ካብ ጀርመን ሕማቅ ዜና እናተሰምዐ ዝበሃል ዘሎ እንታይ እዩ እንተይና እቲ ካሃድም ዝፈተነ ብጥይት ከም ዝተወቅዐ ዝፍለጥ እዩ። ኣብ ከቢድ ኩነታት ከም ዝነበረ እውን እናተሓበረ ጸኒሑ እዩ። ሎሚ ግን ህይወቱ ሓሊፉ እናተባሃለ ብዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ እናተመዘርግሐ እዩ ዝርከብ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና እዚ ሰብዚ ህይወተይ ክሓልፈለይ ቤተሰብ ከመሓየሽ ኢሉ ናብ ጀርመን ኣብ ዝገበረሉ ጉዕዞ ድማ ከምዚ ክገጥሞ ከሎ ቤተሰብ ድማ ጥልቂ ዝኾነ ሓዘን እናተሰምዖም ይርከብ ማለት እዩ። ብዝሕዝን መልክዑ ድማ እዚ ኤርትራዊ ወይ ድማ ነዞም ክልተ ጀርመናውያን ብከራ ወጊእዎም ዘሎ ቅድሚ ሕዚ ኣብ እስር ቤት ከም ዝነበረ እዩ እናተሓበረ ዘሎ። ካብ እስር ቤት ካብ ዝወፅእ ድማ ሓደ ወርሒ ኣብ ዘይመልእ እዩ እዚ ፍጻመ እዚ ዳግም ፈጺምዎ ዘሎ ማለት እዩ። ካብ እስር ቤት ዝወፀሉ ወርሒ 12 2025 እንትኸውን ዳግም እዚ ተግባር እዚ ፈጺምዎ ድማ ዕለት 14 ወርሒ 1 2026 ኩነታት እዩ ፈጺምዎ ዘሎ። እዚ ሰብ እዚ ድማ ብጣዕሚ እዩ ዝሕዝነካ ክቡራት ሰማዕትና ኣብ እስር ቤት ነይሩ ናብ እስር ቤት ክኸይድ እናተባሃለ ነገር ግን ድማ ሕዚ ህይወቱ ብምሕላፉ ናይ ኩሉ ሰብ መሕዘንን ኮይኑ ይርከብ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ፖሊስ ጀርመን ድማ ካብዚ ዝተበገሰ ማለት እውን ቅፅዓት ንኽዎ እዩ እናተሓለለ ነይሩ። ነገር ግን ዘይሓስቦ ብጥይት ብምውቅዑ እውን እቶም ኤርትራውያን ወይ ድማ እቶም ኣብ ማዓስከር ዝርከቡ ኤርትራውያን ሰላማዊ ሰልፊ ንኽወፁ እናተዘጋጀዩ ይርከቡ ማለት እዩ። እዚ ክኸውን ዝኸኣለ ድማ ናብ ቅፅዓት ክወስድዎ ነይሮም ናብ ቤት ማእሰርቲ ክወስድዎ ነይሮም ዳ እምበር ብህይወቱ ወይ ድማ ብጥይት ክወቅዕዎ ኣይምነመረውን ዝብል ሓሳብ ዝሓዘ እንትኸውን ፍቃድ ወረቐት ናይ ጀርመን ዘለዎም ኤርትራውያን እውን ዝለዓለ ክሴታ ክምስርቱ እንዳተባሃለ እዩ ዘሎ ማለት እዩ። እዚ ክኸውን ዝኸኣለ ግን ፖሊስ ጀርመን ክሃድም ምስ ዝፈተነሉ እዩ። እዚ ጥይት ዘይሓሰቦ ተኩስሉ ነዚ ሰብ ወቂዕዎ ነገር ግን ከቢድ ነገር ስለ ዝኾነ ኣብ ሕክምና ድሕሪ ምጽናሕ ሎሚ ህይወቱ ከም ዝሓለፈ እንዳተሓበረ ዝርከብ። እዚ ሬሳ እዚ ድማ ናብ ሃገሩ ክመጽዮ ዝብል ሓበሬታታት እውን እናተሰምዐ ዝርከብ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ብሓፈሻ ሎሚ ዘውፅኦ ሕማቅ ሓበሬታ ፖሊስ ጀርመን ንኹሉ እናዳናገጸ ይርከብ። ብፍላይ ድማ ነቲ ስደተኛ ኤርትራ ኣብ ጀርመን ዝርከብ ማለት እዩ። እዚ ኩነታት እዚ ኾነ ተባሂሉ ዝተፈጸመ ነገር ኣይኮነን ማለት እውን እዚ ኤርትራዊ ብካራ ገይሩ ነቶም ክልተ ወይ ድማ ናይ ጀርመን ዜግነት ዘለዎም ክወገም ከሎ ንባዕሉ ቅፅዓት ክወሃብ እናተገበኦ ነገር ግን ንኩሎም ኤርትራውያን እዩ ዝለዓለ ስጉምቲ ክውሰደሎምን ከምኡ ድማ ትእዛዝ ተመሓላሊፉ ዘሎ። እቲ ዝወገ አካል እውን ብህይወቱ ኣይተረኸበን ንሱ እውን ብጥይት ከም ዝወቅዕዎ ዜናታት እናሓበሩ እዮም ዝርከቡ። እዚ ግን ናብ ማሕበራዊ ሚድያ ንኸይወፁ ኣብ ዝለዓለ ጥንቃቄ ዝርከቡ እንትኾኑ ነገር ግን መጥቶም ምስኦም ዝነበሩ ሓበሬታታት እዮም እናውፅኡ ዝርከቡ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ባርከስ ሎሚ ዝወናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም። እስካብ መወዳእታ ሓቢርኩምና ፀንሕኩም ካብ ልቢ እናመስገንና ኣብ ዝቐፅል መደባትና እስካብ ንራኸብ ድማ ሰላም ሰናይ ፀንሕቲ ይኹነልኩም። ሰላም ሰላምታ ይንዓኹም።